اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان دلوین، سلاو رحمت برکت دلوانیا خدا لسر و توان به گلی حوال و هوگرین هیجا گلی باورمندین به رومت و قدر بلند. گلی باورمندان جسوره لقمان ام گهشتنه آیتا 27. ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده 7 أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم. آیتها گلی باورمندان مزنایا علم خدا دت نشانه ما، مزنایا معلومات خدا و کلمات خدا به مدت زانین و هنکرن. بجا فرزی ولو انما في الارض من شجرة اقلام، اگر چقات شکود ارده دا هنه جداران اگر ببنه قلم ببنه پینوس، والبحر و چقات شکود ارده دا هنه بتا بحر که هری مزن، يمده من بعده 7 أبحر و 7 بحر دنیجی آلیکاریای بحره بکن همی به هورا ببنه مرکب، یعنی چقاه تشتی که دنیای دا هنه ببنه بحر و او بحر جی ببته مرکب و غیری وی بحره 7 بحر دنجی بین آلیکاریای بحره او جی ببنه مرکب. دیسانه جی گری باورمندان ما نفیدت کلمات الله، گوتنین خدا کلمین خدا خلاص نابن، یعنی دی قلم همی بشکن دی بحر همی زوابن خلاص ببن، لی گوتنین خدا بیجین خدا خلاص نابن. لو را بحر و قلم مخلوق خلاص بن، لی علم خدا گوتنین خدا بیداوین تجار خلاص نابن. آیت گلک واته داره، یعنی به اوایه که اشکره مزنایا علم خدا به مدت زانین و هنکرن. کسی کوهش خو و عقل خو بخبتینه به اوایه که حسان و راحت تبی که اشتبان حقیقتان وان راستیان. این الله عزیز حکیم، بگو من خدا عزیزه یعنی غالبه دکار و امر خدا تشتا کو بخوازه دکاره بکه، کس نکاره بته آستنگ جرا، کس نکاره وی مغلوب بکه. حکیمه ده دانینا خدا تشتا خدا بکه و داتنه تب حکمت داتنه، تشتا خدا دکه بی فایده نینه گلک حکمتی وی و گلک فایده وی هنه. ما خلقكم ولا بعثكم إلا كنفس واحدة إن الله سميع بصير. آیتا 28 نگلی حوالان نینه خلقاندناوه آفراندناوه وجیناوه یعنی راکرناوه پشتی مرن روژا قیامتش بنا حساب و جزای نینه إلا كنفس واحدة، إلا وكا خلقاندن او وجاندنا راكرنا نفسكي تنايا در حتیه دا، یعنی او خدای کو دکاره نفسكي تنايا بخلقینه او دکاره و حمیانجی بخلقینه و حمیانجی راکه بشتی مرنه. او آیت گلی باورمندان دما ابیه کره خلف چه رسول خدا پرسی علیه السلام و یا محمد تو بیجی پشتی که ام ببینه آخ و خالی دی خدا جیانه که نو دتمه دی نو دا ما وجینه دی ما ساق بکه و ما دی بکشت حساب و جزای گلو قی خدات کاره ما توان روژه کی داوانتشان همی بیک بینه آن دمه کی داوانتشان همی بیک بینه. او آیت سر گوتناوی نازل بگو یا محمد وانا اشار بکه خلقاندنا و راکرنا و پشتی مرنه و که راکرنا و خلقاندنا نفسه کی تنه.
يعني او خدای کد کار نفسه که بخلقینه چه بکد کار و حمیانشی بخلقینه چه بکه و پشت مرنجی وجینه و راکه جبون حساب و جزای. إن الله سميع بصير بگو من خدا سمیعه یعنی توای تشتان صادقه تشتکی جه خدا نام تخف همین تشتان صادقه دبیهسه و بصیرون دیدوانه خدا همین تشتان دبینه تجدیدنا خدا واندا نابه خدای دلوان باوریه کی سالم اعتقاده کی پاک و پاکش پارامتوان بکه مج فکر و رامان قریج و گمار دور بکه و مج خودی رامان قریجی شر وانا محافظه بکه و بپارزه انشاءالله امانت خدا بمینند خیر و خوشیده.